سبناتكم نايتي كاب أملاخ استقبلكمو أوشتكم زلو منفس قدس كم زخانة دو عيد فلطنيكم مبقر نايجزا رسخم أيكونكم من بلنا أتجزي مسكده نخت مالسو أزي تجمعك بتعمي خات التعس أتسبت من البات بجلجات عمي خبز عالم كفل الخون ناي دايندك سبعة تفترة سلازغاني ويقول نحنا نكيد نخيل الخون مسكده أب أفدق مقابر خينا مس حالفات سبتي أب تداس حازم كينا معلال مبكاي متوات وي مماقنتي زغدسب ترجم يقولون نفس خيخات وتعمو داتها سلمتها بزعبا سبات جنغنيرة سلمتها با نسب كيبلن ندابولكو مكراي تسقب زلوخون زنبوركو ندابلكا ننفس خان داوقس كيخات نبر نسب مفرح أما فانت رايوتو بإجابير زعمناقنا بدحاني نبر يبلنا سلازي سلمتاينا دك سبات أمو داتها نتعس حدا خنقبرو زنبرنا عيو حدا خنصرحو زنبرنا عدل حدا خنصرحو زنبرنا أقات أميتات كي قبرنا يمس نترف وي كي سرحنا يو قزي مزخدنا تعسا خورنا جمر أبتي شعو قزي أبتي تخونتات كقات منا خلو اتعدل تخقات منا خلو وي اتقات أميتاتي كمتسأنا خلو قن أين قد سولنينا دحان قزي لني تصبح قوري دحر صباح قوري نعمتها قوري ندابلنا نخيد مش موداتها كن يتعسنا قزي مسكده كنت تعسني جمر تعسان تاي مالتيو إلنا بديفنيشن تدارينيو تعسا مالت حدا قاب وي حدا كفتت كوينو كتسرحو دليخا زنبركان تي هيوات كحجو خوينو وزولون أمونغو زولو خفتت وي بادو بوتا تعسا بال اسخاخت كونو دليخا زنبركا كال هيوات كخونو دليخا زنبركا تتسرحو زنبركا كال مسكونة متعام مسعابي كم تدلي هيوات كا مخان مسعابيكا تعسا خوركا جمر إذا مونغو زولو كفتت وي قاب كا تعسا نولو دحريو توم مصونا زنبرام عدلات ويا قات أميتات كيسر احنا يوم مسترفنا عدمينا ملو أبو أمورنا انداتا مالالسو زنقر زسكو قبرو كوينيرني نزاقوال زي أسكا حتى كوينيرني مسابز خلالو كوينيرني جنزب كب كوينيرني قزي أبزي كون كحلفو زينا برن اندابلنا كنت عسني جمر أبو انجيل ماتيوس 25 فقد حد خساب 10 زلو زانتان ايتن 10 تدناقل تدعا رينيو شعو منقست سمايات مبرهتاتن حيزن مرعاو كقبال ازواتا 10 تدناقل تمثيلي لواتن 10 تدناقل شعو انتين جيرن مبرهتاتن حيزن تن حموشتا لبامات تن حموشتا عياشو نبرا شعو تن حموشتا لبامات مبرهتن زيتن تماليين كدا تن حموشتا عياشوغن مبرهت تراحيزن كيدا بزي زيت غيدن مرعاو مزدنقوي يدك سامالتيو شعو فرق ليت مسكونة مرعاو يمت امو اتن عياشو مبرهتاتن زيت خود مس رأيا نتن لبامات زيت قدا زيت لك حانا مبرهتنا زيت خود دليل لأنمو اتن لبامات كان عانا نعاخن زاكل زيت يبنان كيتكن كابتوم زي شاتو كاون عبد قامس بلان مرعاو نامت خلو السن كأن دقة واتين كجاز عيلن شعو مرعاو متأمو معصو تعصوي بالمالدي تن لبامات كا زيتن مبرهتن حيزن مستمرعاوي أتوا شعو اتن عايشوغن انتين جيرن جزيئن متين معصو مسكو حكو حتى عاجيساني هون شعو انتهاني لنو قويتا أرحوالنا خوتا بلو يبل بحكي أي فلتأكني بلكن اللهو إلو ملسلن يتاود سبز متسألا معالتن ساعتن أي تفلتوان يخون مو نقحو يبلنا مالتي حجين تايو كل جزيء تعسا حدا نقر أبسا عاتو خد قبرو تزيكي إلكا أمود أتاقى تعسا كاموخانو زا مسلا نايزن 10 تدناقل بسنة سرعة ترئينا مالتي أب منفساوي هوتكا كاب حجي تحيسكا خدناك حمزلكا أب نايفلت هابتخا بيتسباو هابتخا كلو أب هوتكا بكسر هوتكا زولو أب تشو عتر إسات هوت زبهل أو خاب حجي تحيسكا خدناك حمزلكا تزي كوينو جن تاسعتيا تا معلتتيا أيتفلت عنيها تا إسخا ود عسرا خلخا كتقبرو زنبركا ود سوسا مسكونكا زي تقبرو بزحنا قرات الله سلازو ود سوسا مسكونكا خدناك احتبالكا معصو توحواخا خفتلكا يكئنيشو مغنياتو تبقلبت كسرحو تخل ود عسرا ود سلاسا خلخا بقلبت كسرحو تخل شعو تجزيتي حاليفي من البات جنزب كتوهلو تخل تجزيتي حاليفي مالتي
عدم እንዳወሰኽና ክንከይድ ከለና ናትና ልቦና ናትና ቫልዩ ወይ ዋጋና እንዳወሰኸ ይኸይድ ሞ ሽዑ ነገራት ክርድኡና ይጅምሩ ኣቀዲምና ክንወስዶ ዝነበርና ዕድላትን ኣጋጣሚታትን ከጣዓሰና ይጅምር ማለት እዩ ኣብ መወዳእታ ግን ስለምንታይ እምባ ደቂ ሰባት ዝጣዓሱ ኢልና ተሓቲትና እቲ መልሲ ኣብዚ ዝቕፅል ክርኤና ቀዳማይ ምስ ትፈትዎም ሰባት ግዜ ስለዚ ይሕለፍካ ደቂ ሰባት ቀዳማይ ዘጣዓሰና ዕድመ ምስ ከደ ብኻ ምስ በዓል ገለ ብኻ ምስ ዕሩኽተይ ብኻ ምስ ስድራይ ብኻ ምስ ደቀይ ግዜ ሕሊፈ ኢልና ኢና ንጣዓስ ምስ ትፈትዎም ሰባት ግዜ ክትሕልፍ ኢኻ ትመርፅ ኣብዚ ሰዓት እዚ ምናልባት ንጎይ ለና ንሰርሕ ኣለና 16 ሰዓት 14 ሰዓት 10 ሰዓት ንጎይ ንሰርሕ ገንዘብ ነምፅእ ኣለና መወዳእታ ግን ትሪዛልት ክርኤና ንደቀይ ግዜ ክህቦም ነርኒ ንበዓልቲ ቤተይ ግዜ ክህባ ነርኒ ንስድራይ ግዜ ዝሃብክዎም ምስ ዕሩኽተይ ዝዕለልኩ ሓሳባተይ ሼር ዘይገበርኩ ክትገብሮ ዝነበረካ ድሓሪ ዝፍለጠካ ስለምንታይ ዝጎድኣና እንታይ ኢልናኻ ዝምድናታት ተሪኢኹም ሪሌሽንሺፕ ምስ በዓልቲ ቤትና ምስ ደቅና ምስ ፋሚሊና ዘለና ግዜ ምስ ከደ ንኽትመልሶ ኣዝዩ ከቢድ እዩ ምናልባት ሰልዲ ከተምፅኦ ትኽእል ኢኻ ግዜ ምስ ከደ ርክብካ ምስ ሰባት ዘለካ ምስ ኣሕዋትካ ብፍላይ ኣብ ሰዓት እዚ ንሕድሕድ ሰብ ምስ ቤተሰቡ ምስ ኣሕዋቱ ምስ ቀረብቱ ተባኢሱሉ ዘሎ ግዜ እቲ ግዜ ምስ ከደ ንኽትመልሶ ኣዝዩ ይፅግመካ ብጣዕሚ ኢኻ ትጣዓስ እቲ ሰብቲ ምናልባት ብገለ ኣጋጣሚ ካብዚ ዓለም ክፍለ ክእል ኸውን ናይ ደቂ ሰባት ተፈጥሮ ስለ ዝኾነ ወይ እውን ንሕና ክንከይድ ንኽእል ንኸውን ስለዚ ትጣዓሳ ኣዝዩ ከቢድ ዝኸውን ኣብ ሰዓቱ ክትጥቀመሉ ተዘይክኢልካ ኣብ ሰዓቱ ክትረብሓሉ ተዘይክኢልካ ፍቅርካ ክትገልፀሉ ተዘይክኢልካ ነቲ ሰብ ምስቲ ሰብቲ ርክብካ ከተዕቢ ከተዕዝዝ ተዘይክኢልካ ግድን ብኣካል ኣይኮነን ኢቨን ብቴሌፎን ብቴክስት ጌርካ ከተዕልል ትኽእል ኢኻ እዚ ኣብ ከም ሕብረተሰብ ንኹላትና ጥቂዕና ዘሎ እዩ ጎዲእና ዘሎ ስለዚ ብዝተኻእለና መጠን ንሓውና ንሓፍትና ንወድሓትና ንወድሓወቦና እቲ ዝሓለፈ ሓሊፉ ኢልና ይቕረኢልና ብልቢ ይቕረኢልና እቲ ህይወትና ንመርሓሉ ነንሕድሕድና ንራዳዳኣሉ እቲ ዝምድናና ንዕብየሉ ሰላምታ ንለዋወጠሉ መንገዲ ክንፈጥር ንክእል ኣለና ተዘይ ኮይኑ ግን ሰብቲ ፅባሕ ንጎ ካባኻ ምስ ተፈለየ ብኻ ከምዚ ገይረ ብኻ ደው ኢለሉ ብኻ ረኺበዮ ብኻ ዕሊለዮ እንዳበልና እንዳተጣዓስና ከይንነብር ኣብ ምሳሌ 17 ፍቅዲ 17 ታይብል ፈተውቲ ኩሉ ግዜ የፍቅሩ ኣሕዋት ብእዋን ፀገም እንተዘይተሓጋገዙ ዳ ሕውነቶም እንታይ ይጠቅም ይብለና ስለዚ ኣሕዋት ኮይና መቅርብ ኮይና ኣብ እዋን ፀገምና እንተዘይተሓጋጊዝና ኣብ ሰብ ዝደልየሉ ኣለኹ ሰብ ክኾነከ ኢልና እንተዘይደው ኢልና ነት ሰብ ምስ ከደ ኣብ ኣፍ ደገ መቃብር ኮይና ምስ ሓለፈት ሰብቲ ኣብ ትዳስ ሓዘን ኮይና ምዕላል ምብካይ ምፅዋት ወይ ምሙማቕ ነቲ ዝኸደ ሰብ ትርጉም የብሉን ስለዚ ቅድሚ ምጣዓስና ሕጂ ብዛ ሰዓት እዚኣ ነዛ ቪድዮ ብትሪኣ ኣብ ዘለኻ ነቲ በዲልኒዩ ሕማቕ ጌርኒዩ ምስ ሰብ ዝፅልእለኒ ንብሎ ብዝተኻእለና መጠን ቴክስት ፅሒፍና ከመይ ኣለኻ ንበሎ እቲ ካልኣይ ንሰባት ዘጣዕሶም ንደቂ ሰባት ዘጣዕሰና መወዳእታ ህይወትና ኸ ብኻ ቅድሚ ሕጂ ሪስክ ወሲደ ነዚ ነገር ዝሰሪሐ እየ ኢልና ኢና ንጣዓስ ሓድሽ ስራሕ ክኸውን ይኽእል ሓድሽ ቢዝነስ ክኸውን ይኽእል ሓድሽ ምስ ሰብ ምልላይ ክኸውን ይኽእል ሓንሳብ ሕፍረት ሒዝና ወይ ስክፍታ ሒዝና ነቲ ሰብ ከሓተትናዮ ንሓልፍ እሞ ግዜ ምስ ሓለፈ ክሓቶ እኳ ይነርኒ ክብሎ እኳ ይነርኒ ክዛረቦ እኳ ይነርኒ ክዛረባ እኳ ይነርኒ ኢቭን ኣብ ሪሌሽንሺፕ ወዲ ኮይኑ ወይ ጓል ኮይና ክትሓታ እንዳተገባእካ ኣጋር ናይ ህይወትካ ክትገብራ ትደል እንዳነበርካ እንዳፍቀርካ ከለኻ ነታ ጓልቲ እያ ብሰንኪ ሕፍረት ዲስ ብሰንኪ ፍርሒት ይተርፈካ እሞ ሽዑ መወዳእታ ግን ክሓታ ነርኒ እዛ ሰብ እዚኣስ ኣፍቃሪተይ ክገብራ ነርኒ በዓልቲ ቤተይ ክገብራ ነርኒ ወይ በዓል ቤተይ ክገብሮ ነርኒ እንዳበልካ ትጣዓስ ምናልባት ኣብ ስራሕ እውን ክኸውን ይኽእል ኣብ ቢዝነስ ክኸውን ይኽእል ምስ በዓል ገለ እኳ ክጅምር ነርኒ ምስ ኩስቶ እኳ ክመሃር ነርኒ ኩሉ ግዜ ከይንወድቕ ስለ ንፈርሕ እምሮና ኩሉ ግዜ ናይ ሰርቫይቭ ስለ ዝኾነ እንታይ ዝብለና ክትወድቕ ኢኻ ክትተርፍ ኢኻ ሰባት ክስሕቑልካ እዮም ሰባት ብዛዕባኻ ክዛረቡ እዮም ምስ ወደቕካ ድሕሪ ሰብ ክትተርፍ ኢኻ ሰባት ክስሕቑልካ እዮም ሕማቕ እንዳምፀ ይኸፍ ዘብለና ንምንታይ እዩ ሰርቫይቭ ክንገብር ስለ ዝደልየና ከይንዓቢ ስለ ዘይደልየና ኣይኮነን የግዳ ንሕና ኣብታ ሰዓት እያ ሪስክ ወሲድካ ካልኩሌትድ ሪስክ ዝበሃል ማለት እዩ ንዓኻ ብዘይጎድእ መንገዲ ነቲ ዕዮቲ ነቲ ተግባርቲ ነጢርካ ክትኣትዎ ከለኻ ኣብ መወዳእታ ኣይተዓስኒ ኢኻ ኢቭን ዋላ ክትወድቕ ትኽእል ኢኻ
كترف تخيليها كتكسر تخيليها جن كاب كي سرح خايو دحري جزء متعس مش سرح خايو بتوت كتكا تماهير كامل يسكا خد كتسل أتزح شيء إذن نبزو حساب زت عسوي عمو داتا زت عسوي كلا قدمينا خن مهار نيرنا كلا قدم دي جمرنا يوم حج عدمينا خيدن ديز بلا كاسب شو عند هون كذي تماركا كلا شعودا خمسة خينا يلزا مخني وي شعودا سدرا بيت سلازنا بورني شعودا سنة نيرني سلازي بفلاي تومنا أشتو 10 كساب 3 كساب 4 زل عدميهم تيجيهم حج خدتقاموا له تداخل لكم حج كالكوليتد ريسك وسيتكم حج ارنج خدغبرو تزيكي لكم كافتي 4 5 غلا زلو بارادايم كالله دحر 4 بعد غلا يلسب ملئنا له 4 5 بصحه كلا حج عدمينا خيدن دي تجدا كندسب كينا انا ترجم يقول نحج سندابلنا ندم خانينا خينبر بفلاي تحتي 4 زلهم كالكوليتد ريسك وسيتكم تمهارو عبايو سرحو بيزنس غبرو غنزبا واهللو اب قنطمنت غزيخ ما يتحلفو سالساي تعنا كم محيش نيرني دك سبات زتعسوم كالخا ناي تعنا قدايو ابتي ناي نسنت غزي هو كتبل كتغوي كت غزي خاب كنت خطباخنو اب سراح اب غنزب ممصا نخططفو إلكا غزي خا امغاغباخا اكسرسايز يتسرحني خا نسغاخا زخون منقسقاساي تغبرني خا امغاغباخا زي تمحايشه امود اتا تعنا خغدل مجمره تعنا ختصن مجمر كاشعو بخا بزعبات عني حاسبه بخا ننفسي كوين اندابلنا ننبر اتن نفسنا خطقمنا زخل نعنا خربحنا زخل داجم كيدنا سبورت خنسرح نخيلينا اورغانيك زخونه مغبتات كنبلع نخيلينا اب كندي نيوتنا زي تقمنا نغنزب كم صالنا طراي غنزب سيف نخنغبر يلنا اب كندي ننبر مالتي انتايقات تتعساشو امود اتايز مت اب انتايبل دك سبات 7% لعل 7% ناي غنزبهم بعلو ما يعرفوني نخال قاطاميتاتنا نطفو سلازي ننفسخا قدم تخون شعنا تخالق تكون تخيلي ابتعنا خمسرح اب سلستيو كفالنا هيوتنا اب سغانا امرنا اب منفسنا نسرحلو منقد نفطر كنلالنا نسلستيو طعي كون الله منفسكا طعي تداخينو امرخا طعي كوني امرخا طعي تداخينو سغاخا طعي كوني بفلاي افتني امرون ناي منفسن اب امرخم تسرحلو منقد تدا فطيركم كا كتنبوب لكم كتمهارو لكم كورسات كتوزدو كتقولو لكم نمرخا تعبيلو منقد ناي سنه لبونا تمرتي كتوسد مخال اكسرسايز مغبار نت سغاخا زطقمكا نغراتكا اب كندي اب نفسخا توعلو نتي سريح خازم صخايو ننفسخا خند تخفلاغن اب كال مدات تزاناغعخو تصاوتكو صحاكو ستيخو نايت كلاب حادركو نطفو غزينا غنزبنا انت اخوينو ام وداتا تعساي سلازي بزعبا طعناها كتتعسكي جمري خاشو طعناها كاب مستبالا شو ختعريو اقدم كختكالا خلا خايتي زبلصي اقدمنا بزعبا طعنانا كنحسبولو نخيل منغدي انا نفطر زلنا حواريا باولس نابسب قرنطس ابزل اخو قداماي ملوختو ام معرف 6 فقد 19 تايبل سبناتكم نايتي كاب املاح استقبلكمو اوشتكم زلو منفس قدس كم زخونه دو ايتفلطنيكم امبار ناي جزا رسكم ايكونكم من بلنا نتحب اغزابير استقبلنا محدر منفس قدس تبهيلا زلا بمنفس ببيت مقدس تمثيلا زلا نفسنا كل غزي بتعنا نحزه بسنه سرعات نحزه بولفي بمسته بصيف فيديوهات بصيف سئلتات غيرنا اينرس حيا اينركس رابعي كيبلون بمبال كيچنق اينبرن نوزح حساب زساقيو زلوخا كيبلوني بزعباي كيزاربو حما كيزاربوني كابدليتاتهم وصاي انت داغيركا وي اتسوم زيدليو اسم زي فوتو ነገር ክትገብር ከለኻ ብዛዕባ خزاربو ግድኒ ስለዚ ከይብሉን ኢልካ ዝተርፈካ ተዳኾይኑ ከይብሉን እንዳበልካ ትገጥፎ ተዳኾይንካ ነብስኻ ካትውጽዓ መወዳታኻ ስለምንታይ ብዛዕባ ሰባጭ ጭንቕ ነይረ ስለምንታይ ባ ንሰብ ከይብሉን እንዳበልኩ መከራይ ጸግብ ዘለኹን ዝነበርኩ እንዳበልካ ንነብስኻ እንዳወቀስካ ካትነብር ግን ጣዓሳ መወዳታ ስለዝኾነ ብኻት ግዜ ተመሊሱ ብኻ ናብቲ ግዜ ተመሊሰ ኢልካ ናብ ጣዓሳን ናብ ሕርቃንን ይኻታቱ ስለዚህ ንምንታይ ናባ ሰባት ከይብሉና ንፈርሕ ዘለና ንምንታይ ናባ ሰባት ብዛዕባና ከይዛረቡ እንዳተሳቀይና እንዳተሰቀቅና ነበር ኩሉ ድፊትና ተታሪኽሞ ኩሉ ስራሕና ተታሪኽሞ ብሰባት ተዳፋፊና ኢና ንገብሮ ንሰባት ከነ ሕጉስ ክንብል ሰባት ንኽሪኢልና ኣፕሩቫል ንኽረክብና
سبات نخوري إلنا نخدن سبات نخوري إلنا صبغت مكينة نجز سبات نخوري إلنا زي دلينا سرح نسرح زي دلينا وتكبر نفتسم كله كاب سبات تقبلنا نمركابينا هنا نسرح معسي زرد الناس تدعيلكم عدما خيط كله جزية مس حالفة دعابي خات كيت كلها بعدما دعابي خات بتحساس بان دعابي خات كيت كلها سلامتها بانا بسبات زيك النق سلامتها سبات كيبلون ندابولكو زحام ميلكا نام نفس خاخت ملس ميجمركا نام نقحت كتمص تدع جميركا مالتي كرداكا جمري شو سبات نعاي كيفوردن زفرح تدع خوينه سبات بزعباي كيزاربو جاج كيغبروني له ندا تساقو خو زنبر تدع خوينه اموداتا قطعسي إذا خان من تاي تعسنا أنت دايلنا سبات نخي فوردخا جاج نخي جبرخا زوكو خمزي سرح زي أكو خمزي أتكبر زود زوكو خمزي تكبار يلهم بزعبا خان خي زارو بس لا تفرح خامبر وتصيد سلا زي بقول لكم تفولتي خاكو وتصيد كم زلوا يعبيك خمس خانة يسار حلقة خمس خانة كوت فلتها سبات جن بزعبا خان خي زارو نخي فوردخا جاج نخي جبرخا أقدم كات شمكا أقدم كات السرمو مسجز يجن كرد أكا جمر عدمي خيد متجمر فالينات كهت فلت مجمر كا واجا خرد أكا متجمر سوات نايسب مونتاي كتب اللي جمر سبات كوسون لنا نتصبت دهلينا بناي سبات كوسانيتات كنكيت تدع نخيد هلينا كاب حجي جميرنا باوندري خنا قمت كنكلالنا دوب كنا قمت كنكلالنا دوب قميتكا كابزغ تحلف يبلكان وسانيتات كا كابزن ندحري ترايو كابزغن ناتي بعلي زوسن اذا نغرز بعلي زرحو تبل كتكلالكا حاجز كتحتت تغيليها جلستا كاب زخون كالو سبات كتم آخر تغيليها توساني جنات كخون عم مثالي 29 فقد 25 تايبل نسب مفرح أما فنت رايوتو بإجابير زعمنا جنا بدحاني نبري بلنا سلازي امنتنا اب نفسنا هنقور لنا اب إجابير ده هنقور لنا نمبر اب سب توكيل كات خيت ده كا اب سب كريال كا سب كفردكا سب كفتوال كات خيت ده كا موداتا زيرو خات تعرف حمشاي بغاتا ماهيري ندك سبات أمود أتازت عصمك كمهار نيرني ديجر هوسخ نيرني سكيل كتر نيرني كعب نيرني جنزب مئكاب تراي كونن وي مجيء تراي كونن علال تراي كونن محبره هو تراي كونن مزراب مسباته هو مبال تراي كونن أبزي حج جزء بزح زبلج لج نجارات بزح زدنا نجارات الله جزينا نسرقنا حدا خاو موبايلنا مالتي حدا خاو مس محبراوي هوت ملو معالتي ملو غزيخا قدامه سنبت اب غزي عرفتخا مسبات محلاف ስለዚህ ከተንብበሉ ዝግባአካ ጊዜ አንብበሉ ከተማሃረሉ ዝግባአካ ጊዜ ተማሃረሉ ኮርስ ውሰደሉ ዕብየሉ ኣብ እምሮኻ ተዓብየሉ መንገድ ፍጠር ተዘይ ኮይኑ ግን ኣመወዳእታ ተዓሰካ እዚያ ትምህርቲ እዚኣ እስክመሃራ እኳ ይነርኒ እዛ ኮርስ እዚኣ እስክወስዳ እኳ ይነርኒ እንዳበልና ከይንጣዓስ ጊዜ ምስ ሓለፈ ከተዓሰና ከይጅምር معالتاوي 10 بيج منباب اب عامت ازي بوزي او ورحي 300 بيج مالت 300 بيج حنت مصحفه اب عامت 10 مصحف بوحده تودع لها مالت ስለዚህ ናይ ንባብ ብቕዓትና ንዕብየሉ ከም ምኽሪ ጥራይ ስለተባሃለ ብዙሕ ግዜ ሰሚዕና እንከውን ንኽእልና ከም ምኽሪ ከዕብየና ይክእልኒ ዝብሎ ዘሎ ሕጂ ኣብነት አንብብ ስለዝበልኩ ወይ ስለዝበልኩ ተንብብ ማለት ኣይኮነን ንኣብነት ኣብ ክላስ ይተዳመጪኹም 12 ሰሙን ብሓንሳብ ንጸንሕ ናይ ምንባብ ልምድና ترى بترى ندات خاتاتلكم نتمهاري ناي منباب لومدوم كم زعبي يقولوا ام ناي مسكرنات ملسيلكم كتريوا تخليهم اب ناي تمهارو ناي ممرغدا ስለዚህ ኣብ ሳብኮንሽስ ማይንድ ካ ትሰርሓሉ መንገዲ ልምድታት ካ ትዕርየሉ መንገዲ ካ ትፈጥር ዘለካ ምኽሪ ጥራይ ስለዝወሰድካ ሞቲቬሽን ጥራይ ስለዚ ሰማዕካ ዝቕየር ነገር ብዙሕ ኣይኮሉኒ ኣብ እምሮና ንሰርሓሉ መንገዲ ነንእሽተይ ምንባብ ነንእሽተይ ትምህርቲ ምምሃር ኮርስ ምውሳድ እዚ እንታይ ገብረና ካብቲ ንድሕረጅ ዝመጽእ ናይ ጣዓሳ ግዜ ከድሕነና ይኽእል ለባም ሰብ ኩሉ ግዜ ጥበብ ከጥሪ ባህግሎ ወይ ብላብ ምሳሌ 18 فقد 15 اتشاد شاي ندق سبات امودات هيوتهم اب ጣዓሳ ሸሚሞም ዝነብርካ ንህይወተይ በትነዝደልዮ መንገዲ ክመርሓን የርኒ ኢሎም እዮም ጣዓሱ ኢንቴንሽናሊ ንህይወቶም ክመርሕዋ ስለዘይከኣሉ ጣዓሳ ተሸሚሞም ነብሩ ማለት እዩ በትስኻ ደልያ መንገዲ መምራሕ እንታይ ማለት እዩ ወይ ኢንቴንሽናሊ ንህይወትካ በትስኻ ዝጥዕመካ መንገዲ በትስኻ ፕላን ዝገበርካ መንገዲ ተማእዚንካ መንባር እንታይ ማለት እዩ ተዳይና
ካብ ስራሕ ናብ ስራሕ ካብ ዕዮ ናብ ዕዮ ካብ ዕሩኽ ናብ ዕሩኽ ካብ ልምድታት ናብ ልምድታት እንዳተሰጋገርካ ሓድሽ ልምዲ ተጥሪ ሓድሽ ሰብ መፀካ እሱ ሓድሽ ልምዲ ካልእ የርኤካ ንዘር በሓካ ነገር ክንዲ ባዕልኻ ፕላን ጌርካ ናብቲ ንዓኻ ዝጥዕመካ መንገዲ ብክንዲ ብፅሑፍ ብፕላን ብሕልሚ ደረጃ ክንዲ ትኸይድ ብሰባት ተደፊእኻ ብሰባት ተማእዚንካ ክትከይድ ከለኻ ብናትካ ኢንቴንሽን ኣይኮነን ወይ ብናትካ ድሌት ብናትካ ውሽጣዊ ድርኺት ዘይኮነ ብሰባት ተደፊእኻ ክትከይድ ከለኻ እዚ መወዳእታ ጣዕሳ ዝፈጥረልካ እንታይ ኮይነ ስራሕይ ባዕለይ ዘይሰርሕ እንታይ ኮይነ ባዕለይ ዘይውስን ነበርኩት መንገደይስ ባዕለይ ብፅሑፍ ኣቐሚጠ ብፕላን ገይረ ብሕልሚ ደረጃ ዘይከዶ ዝነበርኩ ስለምንታይ ሰባት ዘዝመልኡኒ ሰባት ፕሮግራም ዝገበሩኒ ሰባት ዝፀዓኑኒ ፓራዳይማት ተሸኪመ ክሳብ ሕጂ ዕድመይ ዝወዳእኽዎ እዚ ግዜስ ስለምንታይ ዘይተጠቐምኩሉ ንዓለም ሰይ ተሓጒሰ ዘይከዳ ዝነበርኩ ሕልመይ ሓንፂፀ ፕሮግራመይ ሰሪዐ ዘይከዳ ዝነበርኩ ነዚ ኩሉ ዝመዓሲና መልሲ ንረኽበሉ ኣብቲ ናይ ጣዕሳ ግዜ ምስ በፃሕና ኣብ ኤፌሶን 5:15 ክሳብ 16 ዘሎ እንታይ ዝብል እምበኣር ተጠንቀቑ እቲ ግዜ ክፉእ እዩ እሞ ነቲ ዝተዋህበኩም ግዜ ብሙሉእ ኣብ ረብሓኹም እናውዓልኩም ከም ዓያሹ ዘይኮነስ ከም ለባማት ነበሩ ይብለና ተዋሂብና ዘሎ ግዜ ተን 24 ሰዓት ኣብ ግዜን ተዘይተጠቒምናለን ብስነ ስርዓት ክንከደን ተዘይክኢልና ሕልምና ሓንፂፅና ንኸደሉ መንገዲ ተዘይፈጢርና ከም ዓያሹ ነብር ኣለና ማለት እዩ ንእግረ መንገደይ ን12 ሰሙን ትምህርቲ ሕልምኹም ሓንፂፅኩም ትኸድሉ ድንቂ ዝኾነ ትምህርቲ ስለ ዝኾነ ብዛዕባ ሕልሚ ብዛዕባ ዋጋኹም ቫልዩኹም ክትፈልጡ ተዳደሊኹም ኣብቲ ክላስ መፂኹም ክትምሃሩ ትኽእሉ ኢኹም ኣብ መወዳእታ እዚ ክንብሎ ፀናሕና ብሙሉእ ትዝሕጉስ ክፋሉ እንታይ እዩ ጣዕሳ ማለት ምልክት ዳእምበር ሓደ ቃንዛ ወይ ሕማም ምስ ነፍስኻ ዝነብር ኣብ ነፍስኻ ቃንዛ እንዳገበረልካ ዝነብር ማለት ኣይኮነን እታ ኩነታት እቲኣ ምስ ተባህለትካ ምስ ኣጋጠመትካ ኣክሽን ወሲድካ ክትሰርሓሉ ተዳኺልካ እቲ ጣዕሳቲ ከም ዘይነበረ ክኸውን ይኽእል እዩ ብዘይገድስ ብዛዕባ ዕድሜና ነማኻን መብዛሕትና ብዛዕባ ዕድመ ዓዲ ውላት ናብራ ኮይኑ ገለ እንዳበልና እንዲና ነማኻኒ ካብቲ ምኽኒት ውፅእ ኢልና ግን ኣክሽን ንወስደሉ መንገዲ ናብ ተግባር ንኣትወሉ መንገዲ ብሰዓታት ተዳ መፂና እቲ ናይ ጣዕሳ ግዜ ክውዳእና ክእል እዩ ምናልባት መብዛሕትኡ ዝጣዓስ ሕጂ ወዲ 50 ወዲ 60 ከሎ ኢቭን ወዲ 70 ወዲ 80 ዓመት ኮይንካ ነዚ ክንብሎ ፀናሕና ቀለልቲ ነገራት ከተርክበሉ ትኽእል ኢኻ ከተማኻን ተደሊኻ ዕድሜኻ ሙሉእ ከተማኻን ትኽእል ኢኻ ስለዚ ክንቅይሮ ንኽእል ነገራት ሕጂ ኣብ ሰዓቱ ክንቅይሮ ተዳኺልና ሕጂ ኣብ ሰዓቱ ክንጅምሮ እንተዳኺልና ንምንታይ ንሰምዖ ኣለና እቲ ቪድዮ ስምዕ ኣብ ዘበልናሉ ርኢ ኣብ ዘበልና ናይ ዝኾነ ቪድዮ ማለት እዩ ነዚ ናተይ ጥራይ ዘይኮነስ ናይ ዝኾነ ሰማዕናሉ ኣብ ሰዓታ ኣክሽን ትወስተ ዘይክልካ ኣብ ሰዓታ ናብ ተግባር ተዘይኣቲኻ ታጣዕሳ መሊሳ ዋጋ እንዳኽፈለትካ እያ ትነብር ስለዚ ኣብ ነብስኹም ክትሰርሑ ተዳደሊኹም ልዕሊ ስምዒት ልዕሊ ሓሳብ ወፂኹም እምሮኹም ክትመልኩ ተዳደሊኹም ንእምሮኹም ክትቋፃፀርዎ ተዳደሊኹም ኣብዚ ክብለኩም ፀናሕኹን 12 ሰሙን ክላስ ምፁ ኣብ ቦታ ኮመንት ክምሃር ይደሊ ኢልኩም ፃሓፉለይ ቁፅሪ ቴሌፎን ክሰደልኩም እየ ብዋትሳፕ ከነዕልል ኢና ብዝተረፈ ንሎም መዓልቲ ዘዳለኹዋ ብዛዕባ ጣዕሳ ትምልከት ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ጠቒማትኩም ክትከውን ተስፋ ገብር ንኻልኦት ክትጥቀሙላ እውን ሼር ግበርዋ ላይክ ኮመንት ምግባር ኣይትሕመቑ ሳብስክራይብ ምግባር እውን ኣይትሕመቑ ሳብስክራይብ እንዳገበርኩም ነዛ ቻነል ይዕቢዋ መብዛሕትኡ ሰብ ርኢዩ ሳብስክራይብ ከይገበረ ይኸይድ ከም ዘሎ ኣናሊቲክስ ዘርእየኒ ዘሎ ብዝተረፈ ኩሉ ሰሰናዩ ይምነልኩም ብጣዕሚ ዝፈትወኩም ምሳኹም ፀናሕኹ ሓዊኹም መሓርየ ድሓን ዋዕሉ